خوب همکنون دوستان عزیز، یکی از رقابت‌های خیلی مهم و دیدنی برای هواداران رشته کشتی جودویی کشور. نورعلی امامعلی با جودوگی کبوت از کشور ما، از تاجیکستان عزیز، و بونچیت استراهینا باشد از کشور سربیا. یکی از رقیبان خیلی سرسختم اگر گویم اشتباه نمیکنیم برای امامعلی نورعلی در مرحله اول دست به گریبان می شود. اما پهلوان ما سالهای آخر درخشش خوب دارد و مشاهده هم کردیم که با پهلوان پرقدرت چگونه هنرنمایی میکند. از سری آستین هر دو هم خیلی مستحکم داشتند و اینجا 65 بر 53 غلبه های اصولی کمری را خیلی خوب استفاده کرد اینجا پهلوان ما و شاید امتیاز وزری هم بود در حالتی که پرتاف کرد امامعلی نورعلی. بسیار موقعیت خوب داشت اما به خاطر نادرست داشتن از آستینی رقیب شیدای اول را محض به پهلوانی ما میدهد. داوری زیله و این لحظه وزری است. البته دیگر یگان امکانیت برای بونچیچ باقی نماند. بسیار حرکت خوب داشت در این لحظه پهلوانی ما و امان اصولی کمری را سری وقت استفاده کرد. تا کنون با یک باوری، با یک حسی بسیار هم بلند امامعلی نورعلی اینجا هنرنمایی کرده ایستاده است. با زمان موقعیت را میخواهد دوباره اشغال کند و استفاده برد. بسیار هم فشار میارد بونچیچی با تجربه را. بونچیچ 27 سال دارد. نظر به پهلوان ما البته از جهت سن سال تفاوت دارد ولی نتیجه هایی که امامعلی نورعلی پهلوان 21 ساله ما دارد البته بسیار هم خوشحال کننده هم است. قهرمان جهان میان جوانان، نشانی طلایی مسابقات گرند سلم در تاشکند ازبکستان سال جاری. بسیار هم دستاوردهای نظررس هستند و بار دیگر از زمان روش قبلی استفاده میکند. واقعا در رقابت اول درخشش امامعلی نورعلی بسیار هم مهم و سری وقتی است و او از آغاز رقابت یگان فرصت نمیدهد به حریف. ایپان است اینجا. بسیار هم یک حرکت جالب، یک پایزنی سری وقتی بود از جانب پهلوان ما امامعلی نورعلی و با آسانی توانست که مرحله اول را پشت سر کند و یکی از پهلوان بسیار هم شناخته را از صد راه خود بیرون کرد امامعلی نورعلی و راه خود را به مرحله دوم هموار کرد. یکی از پهلوان بسیار هم با تجربه گرجستانی اندر میدان می شود امامعلی نورعلی و توجه میکنیم که در مبارزه بر مقابل این حریف با تجربهش چگونه هنرش را نشان میدهد امامعلی نورعلی و البته در مرحله اول دیدیم که بونچیچ را چگونه از صد راه خود بیرون کرد و همکنون بر مقابل پهلوان 29 ساله کشور گرجستان هم در میدان می شود. امامعلی نورعلی با جداگی کبوت است پهلوان ما و مارگلشویلی باشد با جداگی سفید از گرجستان. اینجا تخمین ها بیشتر بر جانب پهلوان گرجی است اما هنر امامعلی نورعلی را ما خیلی خوب میدانیم که چگونه در مسابقه های با نفوذ به طور شایسته خود را نشان میدهد. حرکت
маргвелишвили буд, аммо инҷо эмомалӣ нуралӣ ин ҳолатро хеле хуб зери назорат дорад. вай ҳамон усули камариро хеле хуб истифода мекунад паҳлавони мо ва ин навбат ҳам барои иҷрои ҳамон усул талош кард. аз оғози рақобат маълум аст ки эмомалӣ нуралӣ ба таври шоиста барои иштирок дар ин мусобиқа худро омода кардааст. паҳлавони гурҷистонӣ 203 рақобат анҷом додааст. паҳлавони 29 сола дар мусобиқаҳои бонуфуз ва аз бозиҳои олимпӣ нишони нуқра ҳам дорад. дар Токио 2020 бубинед чӣ гуна як паҳлавони соҳибтаҷриба ба ҳисоб меравад. аз қаҳрамони ҷаҳон ҳам нишони биринҷӣ дорад. соли 2017 дар фасли грандсламҳо бошад 2 нишони тилло, 3 нуқра ва 4 биринҷӣ дорад. ва инҷо ҳаракате ки аз ҷониби паҳлавони мо буд имтиёзи ваззари баҳогузорӣ мегардад. воқеан ҳам инҷо худро ба таври шоиста нишон дод. эмомалӣ нуралӣ бубинед қиёфаи паҳлавони моро бубинед чӣ гуна ҷиддӣ аст, бо қомати рост ҳунарнамоӣ мекунад ва инҷо аз худ боварӣ зиёд ҳам дорад. аммо дар ин ҳолат бояд мавқеиятро аз даст надиҳад. бо вуҷуди оне ки паҳлавони гурҷистонӣ таҷрибаи бою ғанӣ дорад, вале эмомалӣ нуралӣ то кунун шоиста бар муқобили ӯ ҳунарнамоӣ мекунад. натиҷаҳои хеле бузург дорад паҳлавони гурҷистонӣ, вале мо инҷо мушоҳида мекунем ки нерӯи ҷавонӣ то кунун инҷо пешсаф аст. акунун барои дар замин нигоҳ доштан ё буғӣ кардан талош мекунад паҳлавони мо. фаррух собиров ҳам дар назди гилем аст ва ба шогирдаш ки бисёр ҳам хуб медонад ӯро тавсия медиҳад ки чӣ гуна бояд ду вазари ва инҷо имтиёзи пон мешавад ва бо ду вазари паҳлавони мо хеле дурахшиши хуб кард ва рӯи худро ба марҳилаи севум ҳанвор мекунад. воқеан ҳам ана ҳамин гуна иродаи қавӣ, ана ҳамин гуна як боварӣ бо худ тавонист ки дар рақобати дуюм ҳам эмомалӣ нуралӣ дасташ боло шавад ва роҳи худро ба марҳилаи севум ҳанвор кунад. муборак бошад ин ғалаба. воқеан ҳам ана ҳамин гуна дурахшиши хуб боз як рӯҳияи дигар мебахшад ҳам барои тамошобинон ва ҳам махсусан барои мо ки тавонем боз идомаи рақобатҳоро ба таври шоиста шарҳу тавзеҳ бидиҳем. ва инак дӯстон, фурсате ки ҳамаи мову шумо мунтазираш будем. ҳаводорону алоқамандони ҳамешагии шабакаи телевизионии варзиш, эмомалӣ нуралӣ аз самти чапи тасвир бо ҷудогии сафед ва ҳамоварди ӯ абрек нагучев аз кишварҳои бетараф намояндагӣ мекунад. агарчи варзишгари рус асл ҳаст. ва бубинем дастандаркорони ҷудо тв бартариро бар кадом ҷониб донистанд. эмомалӣ нуралӣ ки қаҳрамони ҷавонони ҷаҳон аст ва 47 дар 53 ин чандон ихтилоф нест. эмомалӣ нуралӣ дар ҳамон лаҳзаи аввал дар усулҳои кор дар замин ба ин васила хеле омӯзиш ёфтааст. дар асикоми ваза ва теъдоди ширкати ин варзишгаронро мушоҳида мефармоед. 28 рақобат дар саҳнаи ҷаҳонӣ дорад эмомалӣ нуралӣ ва аз 28 рақобат 19 пирӯзӣ дорад ки ин 68% ташкил медиҳад ва абрек нагучев бошад дар корномааш 110 рақобат. масофа наздик мешавад. эҳсоси хатар зиёд хоҳад шуд. эмомалӣ нуралӣ аз ин шанс
از این موقعیت ها تجربه زیاد دارد. بارها حریفان را در همین حالت مواجه شکست کرده بود. خیلی واقعا ریسکی کلان کردند. هر دو مسافه را نزدیک کردند. قدرت فیزیکی بدنی هر دو هم به نظر می رسد که یک زیل هست و ورزشگری روس اصل هم احساس کرده که پیش روی یک ورزشکاری با قدرت هست و ضربه بر نگوچف. اما نگوچف همچنین ادامه میدهد حمله را. امام علی اکنون برمیخیزد از اینکه بر روی تابلو نگاه میکند و یک وزری میبیند که با نام حریف نوشته شده است. اکنون شاید انگیزه دیگر خواهد گرفت. اگر رویای گرفتن راحت بازی های المپی را داشته باشد، پس در هر فصل از رقابت های جدای جهانی اصول کمری با این وسیله ببینید چی یک امتیاز جذاب، یک امتیاز قانع کننده، اصول دردناک را استفاده میکند با این وسیله. اما تسلیم نمی شود نگوچف تسلیم نشد. امام علی نورعلی نتیجه را برابر کرد. اما داوران در مورد آن باید قضاوت کنند که آن پرتاب امام علی باید اپام باشد یا نه. به هر حال نوارهای تدریجی سوز کرده شده ما نداریم. داوران در این مورد قضاوت نکردند. متاسفانه پرتاب امام علی نورعلی از اینکه یک صفت بسیار خوبه داشت، ماهرانه بود، امتیاز وزری بها گذاری شد و یک بار دیگر به همان روش سمت چپ نگذارد که در بخش اصولهای خودانداز و پشت کار کند. نگوچف فاروق صابروف هم از کنار توصیه میدهد. در بسیار حالتها بسیار با تمکین است فاروق صابروف و فقط خودش هم درونن واقعا نگران هست، اما بعضا توصیه ها دیده می شود. ولی امام علی نورعلی خودش احساس میکند که برابر هر ورزشکار چگونه عمل کند. ببینید چگونه نگوچف احساس کرد که با اصول کمری توجه میکند یک بار دیگر امام علی و فوراً شیوه رقابت رو دیگر کرد. عکسی عمل یا هدف امام علی کار کرد و این ترتیب به نظر می رسد خود نگوچف هم یک ورزشگری واقعا با استعداد هست. قبلتر از این نگوچف در گرند اسلم یک بار دیگر اشتراک کرده بود. آن گرند اسلم قزاقستان بریسی بود، زینه هفتم داشت و امام علی نورعلی هم موقعیت برای نگوچف است به سمت راست و خوشبختانه از این امام علی نورعلی برآمده توانست قهرمان جوانان جهان. امام علی نورعلی در میان سبک وزنها اولین طلای گرند اسلم رو در کارنامه دارد از تیم ملی جودو تاجیکستان سال 2023. همین سال موقعیت برای امام علی با این وسیله راه فرار را از سوی نگوچف هم دیدیم. حریفی نسبتاً سرسخت است نگوچف در برابر امام علی نورعلی. امام علی امروز بر دو حریف قبل از این پیروز شده بود، ولی نگوچف یک دور استراحت کرده بود. فرصت یک پایزنی جذاب دیگر از سوی امام علی نورعلی. کمکاری نگوچف باید به این نوبت گرفته شود و به او یک شیدوی دیگر داده شود. ابرک نگوچف از لحاظ داشتن دستاوردهای گویم کسبی نسبتاً پایین تر می ایستد در قیاس با امام علی نورعلی. یک طلای چمپیونات اروپا را در بخش نورسان دارد نگوچف. هر دو هم 21 ساله هستند، در اوج قدرت خیش هستند، همه با آمادگی جدی آمدند به اینجا. واقعا همه ورزشگران با امید آمدند، اما قرار نیست که همه آنها مدال بگیرند. آخرین ثانیه ها بود در حالی که نگوچف اجرای اصول کرد. امام علی نورعلی به شکم افتید، ولی
همون اصول پرتوبیش واقعا جذاب بود. امام علی نورعلی از 5 گلدن اسکو در 2 تایش پیروز شده است و ناگوچف از 10 گلدن اسکو در 6 تایش. اکنون ببینیم چی اتفاق میافتد. فرصت برای یک اجرای دیگر اصول به سمت چپ. امام علی نورعلی که سمت چپ رو بسیار خوب استفاده میبرد، بسیار خوب به این سمت کار میکند. ناگوچف خسته شده است، کم کارتر است. داور یک شیدوی دیگر به اون نداد، باید یک شیدو داده میشد. یک بار دیگر اصولی کمری. امام علی شخصی خوبتر و وزری هست یا نه؟ وزری عوضتی پون باید در راه باشد برای امام علی نورعلی. واقعا امام علی حریفش رو خیلی خسته کرد. ببینید دیگر مداری رقابت کردن ندارد، راهی نفس کشیش تنگ شده، دهانش رو ببینید چگونه باز میکند و با دهان نفس میگیرد. امام علی نورعلی راهی نفس کشی خوبتر دارد، به نظر میرسد بسیار آماده است. اکنون با کمکاری ناگوچف یک شیدو میدهد. این شیدو رو باید قبلا میدادند و این شیدوی سیوم میشد به نظر بنده، اما داوران قضاوت کردند. با این ترتیب باز فالشتک باید به این نوبت گرفته شود و یک پیروزی واقعا قدرتمندانه امام علی نورعلی رو باید شاهد شویم. اما یک بار دیگر گذشت میکنند برای ناگوچف ابرک که کم کارتر هست. این مراتبه هم اگر از فنی تومای نگ استفاده کرد ولی موفق نشد خوشبختانه. اکنون در اصول های کار در زمین، اما امام علی هم اگرچه کمی خسته شده است ولی این رو وانمود نمیکنه در قیاس به حریفش. ناگوچف است که بیشتر خستگیش ظاهر می شود. اکنون فرصت باز برای امام علی، موقعیت و این هم فراری به مورد و کمکاری که ناگوچف به نمایش میگذارد. باید یک شیدوی دیگر بگیرد و امام علی نورعلی به مرحله 4 یکنهایی برود، اما باز هم گذشت میشد از سوی داوران. موقعیت هست یا نه؟ هست و با این ترتیب وزری باید باشد. این وزری عوضتی پون، بله خیلی ماهرانه. مبارک باشد پیروزی سیوم پیاپی امام علی نورعلی. اما از این نباید طبل شادی زد. امام علی نورعلی به مرحله 4 یکنهایی می رود دوستان عزیز، ولی اگرچه این رقابت بسیار با مشکل به دست آمد، از این رو یک صدای خروش آمیز از امام علی نورعلی به گوش رسید. با همین ترتیب ورزشگر روز که تحت پرچم کشورهای بی‌طرف است حیرت زده می شود. امام علی نورعلی واقعا در فرم خوبی ورزشی است. امام علی نورعلی ورزشگر تاجیک که روی تصویر گرافیکی مشاهده میکنید در سمت چپ تصویر است. امام علی نورعلی ورزشگر 21 ساله تاجیک با جدوگی سفید در برابر تول فلیکر ورزشگر 31 ساله اسرائیلی. امام علی نورعلی تجربه بسیار خوبی شرکت یا حضور در برابر چهره های شاخص جدا را دارد. حتی رقابت امام علی نورعلی در قهرمانی جهان تاشکند از پیش رو نمی رود در برابر هیفومی ابی. 44 در 56. ببینید اختلافی پیش داوری ها اگرچه بر سود ورزشگر اسرائیلی هست، اما در رقابت گذشته هم چنین نشان داده بودند دستن در کورون جودو تیوی. ولی امام علی نورعلی در برابر یک ورزشگر ماهری روس پیروز شده بود. ابرک ناگوچف از امام علی نورعلی در دور سیوم شکست خورد. اولین کارت زرد شیدو با فلیکر. امام علی نورعلی 29 رقابت در کارنامه دارد که در 20 آن پیروز شده است. این 69% رو تشکیل می‌دهد. فرصت برای پرتاب مورد نظر امام علی نورعلی، همان اصول کمری سمت چپ و با این وسیله ببینید به نظر می رسد که فلیکر بسان
нагучев абрек дар баробари эмомалӣ нуралӣ коре кардан таслим мешавад. ба ин тартиб эмомалӣ нуралӣ ба марҳалаи ниманиҳоӣ меравад. фаррух ҳам ишора мекунад ки ҳанӯз табли шодӣ аз ҳад зиёд набояд зад. фаррух собиров воқеан таълими хуб дода ва омӯзиши хуб дода дар мавриди ахлоқ ва одоб барои эмомалӣ нуралӣ. як пирӯзии сареи дигар барои кулли ҳаводорони ҳамешагии гӯштини ҷудои тоҷик. бошгари номвар ва ояндадори тоҷикистон эмомалӣ нуралӣ дар муқобили такеока такеши акнун ба мартаба ё чӣ гӯем нуфуз ва мавқеъ таваҷҷӯҳ кунем ҷои шубҳа нест ки эмомалӣ боз ҳам хеле афзалтару волотар аст ҳунараш. октябри соли 2019 дар қаҳрамонии ҷаҳони ҷавонон рақиби паҳлавони мо дар марҳилаи ниҳоӣ шикаст хӯрда буду ҷои дуюмро гирифт. акнун як ҳолате ки бисёр дар 15 сония як лаҳзаи дигар хеле ҳам мушаххас корро дар самти муқовимати саривақтӣ анҷом дод азизи тоҷикистон, паҳлавони кабудпӯши намунаи ифтихори миллат. офарин. бисёр ҳам дар ҳолати саривақтӣ дар фурсати хеле хубу ба маврид рақибро дарёфт. аз ҷопониҳо имтиёз гирифтан кори саҳлу оддӣ нест, аммо азизи тоҷикистон ин корҳом бисёр саривақтӣ сомон дод. ҳоло танҳо дақиқаи аввали нерӯсанҷӣ аст ки мо тамошо дорем. кор дар замин ранги дигар мегирад. акнун барои варзишгари мо андаке равиши дигар лозим аст то он 4 унсур чон ё 4 омили муҳими муттаҳидкунандаи кори пирӯзӣ мавриди амал қарор гирад. эмомалӣ инҷо андаке ба саҳлангорӣ роҳ дод, ба он хотир ки аллакай дасташ озод шуд, андаке ҳолати ташвишоварро ҳам ба миён овард, аммо хушбахтона ин корро хеле хуб рафт карда тавонист. ҳоло боз ҳам дар талошаш дастро агар ин маротиба тавонист хеле саривақт дастро қапид, аммо дар идомаи талошаш ҳангоми партофт бисёр суратнокии ҳаракати паҳлавони сафедпӯш ба назар расид. аммо инҷо ҳам иштибоҳе ки аз сари остин доштану кореро ки такеока анҷом дод боиси ҳамин сазояш шидо ҳам буд. рақобати хеле ҳассос. варзишгари мо идомаи ҳамин талош бояд ки дастро ҳам боз мушаххас медошт, он гаҳ нуран ало нур мешуд, чунки барои мо як вазари дигар кофӣ буд. новобаста аз хотимаи вақт дар сонияҳои охири дақиқаи дуюми вақти асосӣ дастпарвари бошгоҳи варзиши Парвиз Собиров, Фаррух Собировро, ҷавоне ки ба ҳайси мураббӣ ва воқеан ҳам имрӯз аз худ як сару садоҳои шоиста дар мавриди касбияту ҳунари мураббигии ин ҷавон бештар буд ва воқеан исбот кард баъди ба суфраи зафар баромаданаш дар қаҳрамонии ҷаҳон. ин хуб аст ки мураббиёни мо ҳам маҳорату такмили ҳунар мекунанд ва аллакай дар ин сину сол тарбия кардани қаҳрамони ҷаҳон хеле нуфуз ва мартабаи мураббиро ба авҷи боло мебарад. эмомалӣ нуралӣ акнун назди духтури мусобиқот рафт. андаке бинияш хуншор шуд. ҷавони 21 солаи тоҷикистон қадами 24 худро ба майдони бошукӯҳи Боку гузошт. ҷавоне ки дар радабандии беҳтаринҳои дунё ҳам бо
413 امتیاز در مقام 24 است. مرد سال روان در گرند سلم شهر توشکند این هم با مقام اول دست یافت. در قهرمانی جهان به همه ما و شما معلوم بود که این دستاورد و نتیجه شایسته یک بار دیگر با همان فهرست بهترین ها شامل گردیدن پهلوان ما را ثابت کرد. و همین طرز میدانداری و نیروسنجی که میبینیم خیلی هم از افضلی و مسئولیت و باز هم هنر بالای پهلوان ما درک می‌دهد. اوگوست سال 2022 با دریافت این عنوان قهرمانی ورزشگری ما میان جوانان شرفیاب گردیده بود. آی وضع چندان خوب نیست. امام علی بسیار باید زیرک باشد. حالا هم حرکت اینجا یک لحظه که داور را هم هوشدار میسازد، اشاره میکند پهلوانی سفید پوش تکه آکا که حمله بر دروغ بود، اما داور از ما خوبتر میداند. حالا هم امام علی نورعلی از این حالت باز رها یافت، دیگر باره برگشت به سمتی که بیشتر باز استوارش باید کند، استوارتر. بله، کار را در زمین چندان کشال ندهد. این با آن خاطر که تجربه ورزشگران ژاپنی در زمین یا با اصطلاحی که در پرتر هم بسیار هم کسبیت و هنرشان والا و فرق کننده است. از سری هر دوستین داشتن نزدیک آمدن و زری رو از دست داد ورزشگری ما. یک حرکتی که چون اکنون برای رفع یا برطرف کردنش خیلی جدل و تلاش کرد، اما اینجا هم فاصله یک نقشی الهیده داشت. نزدیک هم نه چندان نزدیک نبود، اما قوه اضافه دست چپ را ببینید چی گونه هنگام عمل دیگر. حالا باز هست، فرصت داریم، ما امکانیت هست برای پهلوان تاجیکستان. بله، رو افتادن نباید شد، اما حمله های خطرناک تکیاک زیادتر شدند. این را باید آشکار گفت، هوشیار باید بود. در صورت خاتمه این ثانیه های آخرین باز ما را وقتی ایلاوگی در پیش است. یک کوشش ورزشگری ما با قید گرفته شد، دو حرکت دیگر چنین انجام دهد. حالا اکنون برابری هم در مبارزه و هم در به دست آوردن امتیاز بسیار خوف و خطر دارد. لحظه که پهلوان ژاپنی توجه کرد برای کاری که از و امام علی با حلوک استفاده حلوک داخله اعتبار داد، رجوع کرد، کم به مدار شد یا الکی همین سرعت تیز گشتنگیری رقیبش البته با جهت روانی پهلوان ما هم تاثیر میرساند. هر یک کوشش حالا پای را کنون حرکت اول از جانب تکیاکا بود، کوشش های دیگری بعدی به زمین افتیدن از جانب نماینده تاجیکستان بود. 9 ثانیه دیگر مشکل است رهایی یافتن، برطرف کردن هر یک عمل های کسبی، خصوصا ورزشگران ژاپن. نشاندادهای آماری تا اندازه فرق کننده هستند. میدان از دلیر است. اکنون بیاید ببینیم که برای پهلوان ما یک چقریم دیگر باقی ماند. برای هر دو هم برابری در مبارزه و دیدید که چه طور لحظه فریبا و ببینید که سمت چپ و زود یک پرتافت به نیمه راست انجام داد که الکی امتیاز طلایی را تکیاکا هم مال خود کرد و الکی فشارهای پای در پای بسیار هم کسبیت بلند. تکیاکا خود نشان داد
که در این روند خیلی امامعلی نورعلی 24 ساله پهلوان 21 ساله پهلوان خیش را بر مقابل 26 ساله رقیبش که در ردنبندی جهان 14 است میبینیم. بار اول اینها میان یکدیگر مبارزه میبرند. انیکترش امامعلی نورعلی بر مقابل گارسیا تورن بار اول میان همدیگر میآیند. اولین شده ما نورعلی امامعلی را خواهیم دید. باعث رفر جودیتا امامعلی نورعلی عنوان قهرمان جهان جوانان را دارد. گرند اسلم نشان طلا دارد. این پهلوانی که در پهلوی مربی جوانش فاروق صابرов قدم زنان با تاتمی نزدیک می شود. گارسیا تورن دیوید میگویند پهلوان 26 ساله که از ماسترز ها از گرند اسلم نشان طلا دارد و 2 نشان برنجی دارد. همچنین از گرند پری نشان طلا دارد. پهلوان 26 ساله اسپانی با جداگی سفید میبراید. امامعلی نورعلی اکنون با نگاهی عقابانای خویش در وزن زیر 66 کیلو برای به دست آوردن نشان برنجی باید تلاش ورزد. حجمه میگوید رفری و نبرد شروع می شود. در کمیکت حالتی داشتم گارسیا بسیار چست و چالاک است. ترنه اوه ایپون نشان میدهد داور مرکز. من فکر میکنم این وزری بود با ایپون هم. یک بار دیگر می رویم برای دوباره تماشا کردن از این نبرد. ایپون امروز قسمت های نیمانی های و نهایی برای جای سیوم برای امامعلی بر نکرد. این پرتابی ترنه بود که به مثل ترنادو بود. یک بار دیگر می رویم. براستی فرصت برای این دیدار هم کمی می کرد. حالت تکرار را نشان می دهند. گارسیا چگونه مقابل امامعلی عمل خود را به کار برد. این از همه کوتاه‌ترین نبرد بود. یک بار دیگر می رویم برای تماشای این نبرد. نگاه امامعلی برای نشان برنجی خوب بود. عجب پرتابه. دوباره مرکز این رو با پورگی ایپون نشان داد. من فکر میکنم ما کوازاری دیدیم شاید. یک بار دیگر از این دیدار. با قول دیگر زور است. باید هم داد. پهلوان اسپانی دوستان عزیز اکنون برای نشان برنجی بر مقابل امامعلی نورعلی مبارزه برد و او این نشان را در فرصت کوتاه‌ترین صاحب شد.